أسعد الله أوقات الجميع. صباح النور، صباح الفل والياسمين لكل مستمعينا في كل مكان. صباحيات مغاربية تبدأ معكم باستقبال الأول ضيوفها الكرام، وهو بروفيسور عبد الله مغراوي، متخصص في أمراض الروماتيزم. صباح النور بروفيسور. صباح الخير، أهلا بك معنا. اليوم حديثنا بمناسبة، وهو بطبيعة الحال اليوم العالمي للشغل، وأيضا بعلاقة بهذا الشغل تتأثر أو تظهر بعض الأمراض الروماتيزمية. يعني بصفتكم كممارسين يوميا، كم تمثل الأمراض الروماتيزمية في لدى الطبقة العاملة، يعني العمال بشكل عام أو الموظفين أو ما إلى ذلك؟ اولا شكرا على الاستضافه. اول شيء اللي نبغي نقوله بهذا الموضوع هذا بان امراض الروماتيزم امراض يعني متعدده كثيره. يعني ما نعنيه بامراض الروماتيزم هي جميع الامراض التي تصيب الجهاز الحركي، يعني بما فيه العظام والمفاصل والعمود الفقري والعضلات الى اخره. وهي تقريبا اول عامل ديال التوقف عن الشغل يعني في العالم بأسره. ويعني كنلاحظوها في العمل ديالنا بان العمال يصابون كثيرا بهذه الامراض هذه. غير هي بحال قلت لك يعني امراض متعدده وكثيره، ولذلك يجب التشخيص باش نعرفوا اي مرض بالضبط على من كنتكلموا. لأنها كثيرة ومتنوعة ومتعددة جدا. الموضوع الحلقة بالأساس هو التحسيس. هل من الممكن أن تكون هناك وقاية لوقاية من هذه الأمراض الروماتيزمية، أو التحسيس بها على حتى لا تنعكس على مردودية العمل وتسبب بالتالي في توقفه عن الشغل؟ هل من أعراض أولية يمكن أن تشعر هذا المريض على أنه في بداية تعرضه لأي نوع من الأمراض الروماتيزمية؟ بطبيعة الحال. أول حاجة اللي نبغي نعرف بها هي أن بحال قلنا يعني ماشي مرض واحد. الناس كتظن بأن هناك مرض الروماتيزم، هي أمراض متعددة، يعني أكثر من 400 مرض تحصى في أمراض الروماتيزم. منها الأمراض اللي كنسميوها مثلا اللي هي كثيرة، امراض الغضروفيه مثلا، تاكل الغضروف هي لاكتروز بالفرنسيه. هناك الامراض الالتهابيه اللي كتقيس جهاز المناعه. وهناك يعني امراض كثيره. الى جينا للوقايه، نرجع للسؤال ديالك اللي هو مهم. اهم شيء بطبيعه الحال هي الوقايه. الوقايه على هذه الامراض هذه ترتكز على الالتزام بالقواعد السليمه للصحه العامه اللي كنعرفوها جميعا، اللي هي التغذية المتوازنة من حيث يعني أكل السكريات والدهنيات بصفة كثيرة الواحد خصو يتفاداها، وبالعكس يعني يكثر من أكل البروتينات، الكالسيوم، الاستفادة من الفيتامين دي مثلا، تجنب الأمور الضارة مثلا كالتدخين والكحول، ممارسة الرياضة حسب القدرة يعني بصفة منتظمة، واجتناب يعني كل ما ينتج الإرهاق البدني والنفسي. هادشي كله يعني كيساعد على الوقاية من هذه الأمراض هذه. Alors, professeur, justement, vous avez parlé de certaines maladies, on va dire rhumatismales, quasi dégénératives, puisque le corps vieillit, qu'on le veuille ou non, à travers l'arthrose, ce type de problème de santé. Alors, est-ce que certaines pratiques, certaines professions peuvent accélérer le processus de vieillissement du squelette? Alors, c'est une excellente question. Effectivement, le processus dégénératif est avec l'âge, évidemment, le tissu ostéo-articulaire a tendance à vieillir comme tout le reste du corps. Mais je tiens à distinguer ici justement cette donnée qui est complètement fausse, qui veut que le rhumatisme ce soit un vieillissement du corps. En fait, ce n'est pas du tout la même chose. Hein. Il y a le rhumatisme n'est pas l'équivalent des rides ou des cheveux blancs. Pourtant, beaucoup de vos confrères font cette comparaison, justement. C'est une comparaison qui est fausse, parce que effectivement, il y a un vieillissement normal du corps et du système ostéo-articulaire. Mais les maladies rhumatismales, ce sont des maladies qui ont une physiopathologie de mieux en mieux connue, qui est un petit peu différente du vieillissement normal. Physiopathologie, ça veut dire les causes, c'est ça? Les causes, exactement. C'est-à-dire que les mécanismes qui les entraînent.
Alors, l'arthrose, qui est une maladie qu'on voit évidemment beaucoup plus avec l'âge, et dont la fréquence augmente avec l'âge, d'où la confusion d'ailleurs. Mais on peut dire que l'arthrose, c'est une sorte de vieillissement accéléré, anormal, pour plusieurs causes, et notamment, donc si on revient à la prévention dont on a parlé tout à l'heure, l'excès de poids, par exemple, est une des causes les plus fréquentes d'arthrose des genoux, parce que les pressions mécaniques sur les genoux, par exemple, en augmentant, favorisent ce vieillissement accéléré, cette destruction accélérée de l'articulation. D'accord, mais juste pour vous suivre un petit peu dans cette explication-là, donc il y aurait certaines professions qui accéléreraient le vieillissement du squelette, c'est ça, et la destruction de ce cartilage responsable notamment de l'arthrose. Et effectivement, donc là où il y a une profession qui nécessite un excès de pression sur une articulation en particulier, et elle peut favoriser la dégénérescence et l'arthrose de cette articulation-là. طيب، لأن أمراض الروماتيزم كما أشرت لذلك بروفيسور منذ البداية على أنها متعددة جدا، ولكن في ذهنية الكثيرين من مستمعينا أي ألم يحس به على مستوى المفاصل أو على مستوى يعني العظام فهو أنا عندي روماتيزم، يعني تشخيص ذاتي انطلاقا على أنه روماتيزم. هل هذه الآلام التي لا تصل إلى آلام تمنعه من النوم أو حتى من التحرك فقط مؤشرات أولية على أنها مدعاة إلى التوجه للفحص الطبيب، وهل هي المرض في بداياته يعني ما متأخراش الحالة؟ شكرا على هذا السؤال لأنه مهم جدا. احنا مع الاسف كنشوفوا بزاف يعني المرضى ما كيجيو لعند الطبيب حتى تيكون تفاقم المرض، حتى تيجربوا بزاف ديال لي زونتي انفلاماتوار، الادويه المضاده للالام الى اخره. مع انه يعني الان في هذه السنين الاخيره بزاف الابحاث بينات بان كل ما شفنا المرضى في وقت في بدايه المرض كل ما عندنا حظوظ باش نشافيو هاد الامراض هادو، لان بحال اللي قلنا الامراض متعدده، والطبيب المختص في الروماتيزم هو الوحيد اللي يمكن له في الاول يشخص ويقول واش هذاك الشيء غير مساله يعني سهله، مثلا الاوتار اللي محيطين بالمفصل هما اللي مرض، ويعني بحال ما نسمى بان توندينيت ولا شي حاجه يعني اللي سهل الشفاء ديالها، ولا هذيك بدايه عن مرض مزمن اللي راه كيبدا. وفي هذا الحال حيت كنداويوه في الاعراض الاولى تيكون يعني الشفاء ديالو اسهل بكثير. يعني ومن هذا من هذا المنبر هذا كنقول للناس بان حيت تكون عندهم يعني اعراض ديال الالم في المفاصل يشوفوا بسرعه الطبيب الاختصاصي في الروماتيزم، لانه هو اللي يقدر يشخص ويعرف واش المساله يعني بسيطه وسهله وتعالج بسهوله، ولا راه يعني هذيك بدايه ديال شي مرض روماتيزمي مزمن، وغادي يستعن بتحاليل وباشعه الى اخره باش يقدر يشخص المرض. Alors, est-ce que, par exemple, lorsque vous diagnostiquez une maladie rhumatismale étroitement liée à une pratique professionnelle, lorsque votre patient fait partie d'une structure, lorsqu'il travaille dans une entreprise, dans une usine, est-ce qu'il est possible pour vous, en tant que spécialiste, en tant que praticien, d'orienter le patient à une autre pratique, c'est-à-dire un autre poste? Est-ce que vous avez le droit de le faire? Bien sûr, effectivement. Donc, en fonction du métier pratiqué, en fonction de la maladie, de sa sévérité, de son pronostic, nous sommes amenés à faire des certificats pour justifier de l'état du patient, conseiller alors soit ce qu'on appelle un reclassement professionnel, c'est-à-dire qu'il peut garder son métier, mais à condition de changer par exemple de poste. On l'oriente vers un poste sédentaire où il n'y a pas de contraintes mécaniques importantes sur la sévérité de sa maladie. Et parfois, ça peut aller jusqu'à l'invalidité complète. Donc, en fait, voilà, évidemment, le médecin spécialiste est celui qui est habilité à dire est-ce que le patient peut continuer son métier
ou bien changer de poste, ou bien carrément arrêter si l'handicap est trop important. طيب بروفيسور، العلاجات المتوفرة حاليا للأمراض الروماتيزمية باختلاف أنواعها تختلف من حالة إلى أخرى، وأيضا من الجراحة الأدوية، لكنها كما توصف هي فقط لإيقاف الآلام ولا تشفي تماما الأمراض الروماتيزمية. حتى هذا مفهوم خاطئ، لأن بحال اللي قلنا الأمراض الروماتيزمية كثيرة. حقيقه كاين امراض اللي الادويه ديالها لا تشفي، يعني عندنا ادويه اللي كتوقف المرض وما كتخليهش يتفاقم ولا ينفيه تماما، ولكن هناك امراض اللي عندنا الادويه التي تشفيها تماما. يعني وهنا كنرجعوا لذاك المفهوم الخاطئ الاول، لان الامراض متعدده والتشخيص ضروري باش نعرفوا اي مرض هذا اللي كنتكلموا عليه. فمنها ما يشفى تماما، ومنها ما على الاقل يعني كاين ادويه التي توقف الالام وتوقف المرض من تطور. طيب يعني مريض الروماتيزم الذي يعمل في مؤسسة أو معمل معين وأصيب ب يعني مرض روماتيزم أدى إلى يعني حتى التشوه على مستوى العظام اللي قد يؤدي إلى إعاقة ما. رحلة العلاج تطول بطبيعة الحال. في هذه الأثناء كيف تكون مثلا وضعه الطبي؟ هنا بطبيعه الحال على حسب اي مرض كنتكلموا عليه. فمثلا الا كانوا ذوك الامراض الالتهابيه المزمنه، فهذوك كاين بحال مثلا مرض الروماتويد الا خديناه كمثال. يعني هذاك مرض اللي معترف به انه مرض مزمن، ويعني لي ساسيورونس كياخذوه 100%. إذا كان في الحالات الصعيبة ديالو فالمريض يعني ضمن قائمة الأمراض المهنية. يعني ماشي من الأمراض، ما كنهضرش على الأمراض المهنية. هذا مرض الروماتويد يعني روماتيزم مزمن. إذا تصاب به العامل فهو يعني تاخذوا لاسيورونس ب 100%، ويمكن اذا كانت الحاله ديالو ادت الى الاعاقه يوقف عن العمل وتيبقى يعني كيتقاضى التعويضات ديالو. نعم. وبالنسبه للامراض الاخرى فعلى حسب يعني على حسب النوع وحسب الصعوبه ويعني لا سيفيريتي ديال المرض. بروفيسور عبد الله مغراوي، بروفيسور متخصص في الأمراض الروماتيزمية، شكرا جزيلا لكم لتنوير جمهورنا في صباحية. شكرا على الاستضافة. شكرا لكم.